حق دو تحریک ءِ سربراہ مولانا ہدایت الرحمان بلوچ کو آج جوڈیشل مجسٹریٹ پسنی عدالت میں پیش کر دیا گیا۔ مولانا ہدایت الرحمان بلوچ کو پولیس کی بکتر بند گاڑی میں لایا گیا تھا۔ مولانا ہدایت الرحمان بلوچ کے خلاف 2008 میں روڈ بلاک، سرکار میں مداخلت کا مقدمہ درج ہے، جبکہ دوسرا نامزد ملزم جماعت اسلامی پسنی کے کارکن ہیں، جو کہ انتقال کر چکا ہے۔ مرچیگیں روچ ءَ مولانا ہدایت الرحمان صاحب پسنی ءِ تہا آرگ بوتگ ءَ کورٹ ءَ، تو آئی ءِ پسنی ءِ جو ذمہ دار اور ہمایاں جو بلدیائی الیکشن ءَ مقابلہ کتا، کونسلر آیاں وتی سیٹ ءَ را ہم گتا، صرف مولانا صاحب ءِ گوما دعا و سلام ءِ واسطہ۔ یعنی مارا باز افسوس ایں کہ مولانا صاحب یک دہشت گردے و نئیں کہ ادا اے جو اتکگاں ملاقات ءَ یک سلام و دعائی ءَ، تو یعنی بالکل مولانا صاحب ءِ گوما نہ مارا ملاقات کنگ ءَ اشت اور نہ مارا سلام دعائی ءَ اشت، بلکہ آرت عدالت ءِ تہا داخل کو، دروازہ گیٹ بالکل بند کنگ بو اور پدا گیٹ کہ پچ کنگ بو، یک سیکنڈ ءِ واسطہ بھی دارگ نہ بو، فوراً پدا مولانا صاحب ءَ را برگ بو گوادر ءَ۔ پیشی کے وقت کورٹ کے باہر حق دو تحریک کے کونسلران بھی موجود تھے، لیکن پولیس کی جانب سے انہیں ملاقات کرنے نہیں دی گئی۔ اس موقع پر حق دو تحریک کے کونسلران نے کہا ہے کہ ہم پرامن اور ذمہ دار کونسلر ہیں، لیکن ہمیں پولیس نے زبردستی روکے رکھا اور مولانا ہدایت الرحمان سے ملاقات کرنے نہیں دی گئی۔ انہوں نے کہا کہ مولانا ہدایت الرحمان بلوچ کو ایک دہشت گرد کی طرح بکتر بند گاڑی میں ڈال کر عدالت لایا گیا، جو کہ قابل مذمت عمل ہے۔ وش نیوز، پسنی۔